ሰላም ክቡራት ተኸታተልቲ ቲቪ ኣዳል ምሳም ዘለኹ ሪድዋን ሑሴይኒ ዕለታዊ ዜና ሒዘልኩም መጽ ኣለኹ ምክትታልኩም ደዓደንኩ ናብቲ ዜና ክብለኩም ሕብረት ኤውሮጳ ንኢትዮጵያ ክህቦ ዝመደበ ሓገዝ ኣቋሪጾ ቢቢሲ بعدت 16 ታሕሳስ 2020 ዘመሓላለፎ ዜና ሕብረት ኤውሮጳ ብምኽንያት ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ግጭት ብዝምልከት ነቲ መዲብዎ ዝጸንሐ ናይ 9 ሚልዮን ዩሮ ሓገዝ ከም ዘቋረጸ ኣፍሊጦ እዚ ተቋሪጹ ዘሎ ሓገዝ ክወሃብ እንተደኣ ኮይኑ ድማ ቀዳምነት ተቐድሚጦም ዘለዉ ቅድመ ኩነታት ክማሉ ከም ዘለዎ ሓቢሩ እዞም ቅድመ ኩነታት እዞም ዝስዕቡ እዮም ሰራሕተኛታት ሰብኣዊ ረድኤት ነቶም ረድኤት ዘድልዮም ህዝቢ ንምብጻሕ ይኹን ሓገዝ ክህቡ ፍቃድ ክወሃቦም ሲቪላውያን ሰባት ኣብ ጎረባብቲ ሃገራት ዕቑባ ናይ ምሕታት መሰሎም ህልው ክኸውን ብሄር ወይ ዘርኢ መሰረት ዝገበረ ናይ ጽልኢ መግለጺታት ይኹን ስጉምትታት ጠጠው ክብል ነቶም ተፈጺሞም ዝበሃሉ ምክሃት ሰብኣዊ መሰላት ንምምርማር ንምጽራይ ዘኽእል ኣገባብ ምፍጣር ተዓጽዮም ዝጸንሑ መራኸቢ መስመራት ሙሉእ ብሙሉእ ክኽፈቱ ተወሳኺ ጋዜጠኛታት ኣብቶም ጸገባት ዝጸንሖም ከባቢታት ከኣቱ ክፍቀደሎም ክብሉ ዝብሉ ይርከብዎም ሕብራት ሃገራት ብጉዳይ ኩነታት ኤርትራውያን ስደተኛታት ኣዝዮም ዝተሸቐለ ገሊጹ ቢቢሲ ብዕለት 12 ታሕሳስ 2020 ዘውፅኦ ዜና ከም ዝገለጾ ኣብ ትግራይ ዝነብሩ ኤርትራውያን ሓተት ዕቑባ ኣብ ልዕሊኦም ናይ ምቕታልን ምጭዋይን ገበን ይፍጸም ኣሎ ብዝብል ጸብጻብ ኣዝዮም ዝተሻቐለ ላዕለዋይ ሓላፊ ትካል ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ፊሊፖ ግራንዲ ከም ዝገለጸ ይጠቅስ ካብዚ ብምቕጻል ነቶም ማዓስከራት ስደተኛታት ትግራይ ሃዲሞም ናብ ካልኦት ቦታታት ኢትዮጵያ ዝተንቀሳቐሱ ኤርትራውያን ስደተኛታት መንግስቲ ኢትዮጵያ ብሓይሊ ናብ ዝነበርዎ ማዓስከራት ይመልሶም ምህላው ድሕሪ ምግላጽ እዚ ተግባር ፍጹም ተቐባልነት ዘይብሉ በማለት ተቃውምኡ ኣስሚዑ ኣሎ ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ ዝካየድ ኣብ ዘሎ ውግእ ይሳተፍ ምህላው መንግስቲ እንግሊዝ ኣረጋጊጹ ኤሪትሪየ ሃብ ዝተባሃለ መርበብ ሓበሬታ ኣብ ብዕለት 16 ታሕሳስ 2020 ዘውፅኦ ዜና ከም ዝገለጾ ባይቶ መንግስቲ እንግሊዝ ኤርትራ ኣብ ትግራይ ኣብ ዝካየድ ዘሎ ውግእ ኢድ ከም ዘእተወ ዘረጋግጹ ብርክት ዝበሉ መርትዖታት ከም ዘለዎ ይጠቅስ ካብዞም መንግስቲ እንግሊዝ ዝተቐሰሙ መርትዖታት እዞም ዝስዕቡ ይርከብዎም ብርክት ዝበሉ ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ ብምእታው ኣብ ዝካየድ ዘሎ ውግእ ይሳተፉ ከም ዘለዉ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝካየድ ዘሎ ውግእ ብዝምልከት ካልኦት ናይ ደገ ሓይሊ ዘካየድዎ ኢዳእታውነት ንቐርኒ ኣፍሪቃ ዝኸፍአ ሓደጋ ከስዕበሉ ከም ዝኽእል ዓለም ለኻውያን ማሕበራት ብግቡእ ዝገምገምኦ ጉዳይ ኮይኑ ምህላው እቲ ኩናት ኣብ ክንዲ ኣብ ሓፂር እዋን ዝውዳእ ብመልክዕ ናይ ደባይ ውግእ ንነዊሕ እዋን ዝቕጽል ውግእ ክኸውን ከም ዝኽእል መንግስቲ ኢትዮጵያ ሓገዛት ናብ ዜጋታቱ ንኸይበጽሕ ኣጊዱ ምህላው ተፈሊጡ ምህላው ዝብሉ ጸብጻባት ይርከብዎም ኩለን ዕንቲ ናብ ኢትዮጵያ የቋምታ ሓደ ካብቶም ንቐርኒ ኣፍሪቃ ብቐረባ ዝከታተሉ ናይ ፖለቲካ ተንተንቲ ዝኾነ ማርቲን ፕላውት ኣብ ዘውፅአ ሓበሬታ ቤት ምኽሪ ወጻኢ ጉዳያት ዝምድናታት ሕብረት ኤውሮጳ ነዚ ኣብ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ውግእ ብዕቱብ ይከታተሉ ምህላው ይጠቅስ ቀፂሉ እቲ ኣብ 2019 ናይ ሰላም ኖቤል ተሸላሚ ዝኾነ አብይ ኣሕመድ ናብ ሰሜናዊ ክፋል እቲ ሃገር ሰራዊት ኣኽቲቱ ውግእ ካብ ዝኸፍታት ሒዙ ኩነታት ናብ ዝሓመቐ ደረጃን ካብ ቁፅፅር ወፃእን እናኾነ መጽእ ብምጽንሑ ዓብዪ ሸቑለት ፈጢሩ ከም ዘሎ ጉዳይ ምዃኑ ይሕብር ዕለታዊ ዜና ኣብ ዝተዛዚሙሎ ምስ ተረፉ መደባትና ክሓድገኩም ሰላም
ይሰላሰል ናይል ሳት ፍሪኩንሲ ቨርቲካል 1228 ሲምቦል ረት 275 ባዶ ባዶ FEC 5/6 እዩ ዝፍነወሉ መዓልትን ሰዓትን ድማ ከም ዝስዕብ እዩ ሶልሱን ረብዑን በአቋጻጽር አስመራ ካብ ሰዓት 9 ክሳብ ሰዓት 11 ናይ ምሸት ብቋንቋታት ትግርኛን ዓረብኛን ክፍኖ ከሎ ዓርብን ሰንበትን ከዓ በአቋጻጽር አስመራ ካብ ሰዓት 7 ክሳብ ሰዓት 9 ናይ ምሸት بعربيان تقرينيان كفنيو سناي مكتتال السلام عليكم ورحمة الله وبركاته. زيارة استزياء عنا بعرب سلة قبر كوا عندنا حج خاني بتقرينيا إني راديو أدال عدل ذهبني نزع عن المغرب يمسجنو سمعتي وتخاطرت راديو أدال دمه እንኳዕ ብድሓን ተረኸብና ይብል ሎሚ እቲ ዛዕባ እንታይ ክኸውን ብዛዕባ ዖና እዩ ዖና ኸዓኒ ብ1970 ተደምሰሰት እያ ካብ ከረን ዳርጋ ካብ 2 ኪሎ ሜትር ዘይርሕቕ ቦታ التركب يا عنا حجيس كقرب تيخد دهسس تي أبتي ناي عنا دبصحي كونتات انتهي سلدغونتها إثيوبيا ويكاني هاي لسلاسن صعبتن أم حاضرتن بيرترا سنبر مالت كم زفلت أب إرترا كم راس جج كوينو تمديو زنبري كاب 5 كساب 64 عندنا كاتشو ماساي يونيرو زما كنا نزي ب64 تغيرو أسرة كاسخة متي مالتي زنوحي دقبري أم حضرنا إرترا وي كامرا سكيش كوينو وي وكيل هاي السلاس كوينو نيرترا زم حاضري أسرة كاسعي مالتي أمو زسبزي نتصوراه كتفو إيو نير حساباتو أتو مسبلغاني كابس مرا جميرو كساب مود أتاب بوردر ناي سودان كعودت غيرو نقاط أبخاني السو أبا قردت كله نعون فررح قالنا الحمد لله أي كنت عندني نخطب له تقال لحرنا تيترا ويسورا ترى نقول له شعو أب مأكل كرن أب عند أجيب بنزين 3 دبايت واقعي ويفدائيين سديدة نتي نايتيوبيا نبر حونتي وناني نايتا بترول ستيشن كقتلون نتي بترول ستيشن كاخنددو ناي بنزين بوتا خنددو قم لا دربيا ما قاتا بخا كومانديس كاب دكم حرد مصو ترخيبا ما بو قال ميتوتي دواي تواقعي تخا كل تخاب
بخالق منقدي وصيهم من معراب قصهم تحاذا خاني ندبو قص خي تتحيزون قدميو بقرب قزي خاني بعلو اتهم مسعواتي كاب سراويتنا السودان تتنبرو عمر إزاز محمد إدريس حاج مختلنا عوات نبر ومحمد إدريس أبو رجيلة مراحي نايوق تقربه فلوت تقادلاي زيهم 3 يوم وش تقرنات يوم كان سسان كلتن ورحي 4 ولا دارقا و4 ويحمش ديو مع التبتير وشان ريبانا تقلان قنبلات دربيهم بدحريو تمديسهم وكان جنقرين سراويتهم أبسنا نبرخاني وق خفيتهم سبوريس عباي في الفورس شو بدحريو خاني عندك هتشود بار حدا ناي صداخ دي سابات لايخو نزخلو ربشان نزخلو ناي دباي تواغاي سرحيتات تقبر دلو نخقصنو نتوم كند تنقصاص ناي تنتاش مخاطف تبايلو مزيو خاب اسمران كرن كاب كرن وردت يملالس سرحنا كايدا كله نوعون مقنصال بسوسان 3 كاني 4 فدائين وين ايدا بايت واغاتي سديدهم سورا سديدا خد قنصلو اقاطام خوينو كي قبرو تسرح تسناخيلو سمكا تتحيزم معناتو بدحريو إثيوبيا أب جنقرين أب عنصبة أب حال وذن مع تشميو تغيرو مع وقاتيو مع هجاني زناي كرنت راح يتقلص دلهو مالتيو عندنا بسساتات كاني سسان شمونتن زعابي وق نتي أب جنقرين أب قلب قلز نبر سراويتنا إثيوبيا كله وشت سلاداتوي سورا يتراخاني نتزعابي معسكر زنبر دقخ بكتماتات دعابي نيرو أبحل كلهم كمانديسيهم نيرو أبوخا قدميا تخايدو 4 شعتن تقادلتي تسويهم زيهم كمان أب مأكل كتما أب جيرا فيوري تسطيحهم مالتي أنا خدتهم بعيني دراخوهم حادا خلتي لخاد وصركم 4 شعتن أبسيه أي لسعان بدحريو خالق تاشمخا ترخيب نيرو قلبتي ساقيرنا ينبر بسسان حموشتن تاني ودختما هدنز نبري حسين محمد علي جنجر دبهال وزيو كسلاءتيو طلعوا بيت دليل نبري سبيو طعمي نفعن فتان تنقص عصاينيرو بحركة ومحبر شعاته دحري تقال لحبنا تيترا كي حزو خلو خاني هديمو وزيو سسان 3 أب سورات تنبيرو تعليم وسيدو دقة تمليس لغنا أب قزي كفلتات كاني بوليتيكال كوميشنر ناي كرايتي كفلي بعمر أزاز تمرح نيرو أقاطع مخاني كدبوب كرن من قدي حماسين أب أدربها تبها البوتا قطي مومس إثيوبيا أقاطع بخاني كومانديشن نيروم توم بسلحتا نتزونا قصاصرو روندا قبر نيروم مسؤوم قتيمو تسويو مسوخاني دارقا 4 ديم حموشتا تسويهم أبتا مأكل كرن كاني عنشي تقيرهم حانيقهم أبصعيلهم كل سبكريهم أنا كمان بقات أمي مغالعي كله رئيهم سنحيلو خانن دقنا أبتقزي كفلتات
ንክፍሊ ራብዓይቲ ክፍሊ ንምምስራት ተበገሰ ጅግና ተጋዳላይ መሐመድ ዓሊ ዑመሩ ሕጂ ኣብ ቤት ማእሰርቲ ዝበሉ ዘሎ ተጋዳላይ መሪሕዎም ከይድ ከሎ ኣከባቢ መንሳዕ ምስ በፅሐ ኮማንዲስ ኣድብዮም ፀኒሑ መዓት ሓይሊ ኮማንዲስን ጦር ሰራዊትን ዋላ ሄሊኮፕተራት ከይተረፈ ዝተኻፈልዎ መዓት ውግእ ኣካይዱ ንሰምሃር ክሓልፉ ኣይከኣሉን ኣብኡ ንክንደይ መዓልቲ ተዋጊኦም ስውኣት ከዓኒ ከፊሎም እዮም ዝተረፉ በብ ዘለኹሞ ተንስሕቡ ተባሂሉ ትውግእ ፍሉጥ እዩ እዚ ኩሉ ፅንፅዋይ ኣይኮነን ባዕሉ ብኢዱ መሐመድ ዓሊ ዑማሮ መራሒ መሐመድ ዓሊ ዑማሮ ባዕሉ ደብዳቤ ፅሒፉ ናብ ሳቤ በፂሓ እሳ ከዓ ኣብ መፅሓፍ ሰፊራ ኣላ እዛ ደብዳቤ ኣብቲ መጀመርያ ከዓ ነቲ ናይ ገድሊ ቃልሲ ኤርትራ ድባል መፅሓፍ ብ1970 ዝተሓትመ ኣብኡ ከማን ኣሎ ትውግእ ክንደይ ከም ዝተሰውኡ ክንደይ ከም ተቐትሉ ገለ እዚኦም ከዓኒ እቶም 21 ስውኣት ኣብ ከረን ኣብ ማእከል ከተማ ኣብ ዕዳጋ ናይ እኽሊ ዎ ኣብኡ ሰቂሎሞም እዚኦም ከማን ብዙሕ ሰብ ኣብዚ ዕድመ ዘሎ ወይ ካባይ ተዓብዩ ሽዑ ደቂ 12 11 13 ክሳብ ከሎን ላዕሊ ዘለዉ ኩሎም ብዙሕ ሰብ እዩ ድረኣዮም ኩሉ ክብል ኣይክእልን ግን ሰብ ሪእዎም 69 ከዓኒ ተጋደልቲ ኢዶም ሂቦም ኣብ ማእከል ከረን ሓደ ካብኦም ከዓ ተቐንፂሉ ዓልበኺት ትበሃል ሕጂ እንዳዋዕዋዕ ከይዱ ማለት እዩ ምስ ክፍልታት ስርሐን እንዳሰፍሐ ምስ ከደ ሕጂ ብኣስራተ ካሳ እንታይ ይመፅእ ኣሎ ናይ ግድን እቲ ህዝቢ ኣብቲ ገጠር ዘሎ እሱ ስለ ዝኾነ ደብልዖምን ደስትዮምን ዘሎ ነዞም ገድሊ ክኣትሎ ወይ ኣብ ዕብይ ዝበላ ገጠራት ክእከብ ኣሎ ተባሂሉ ንኣብነት ኣብ ኣከባቢ ከረን ናብ ዓንሰባ ዋዝንተት ጀንገሬን ክሳብ ሓልሓል በረከንትያ ገለ ወይ ውሽጢ ከረን ኣትዮም ወይ ከዓኒ ኣብዚ ከባቢ ዖና ንኣብነት ኣጀርበብ ዝበሃል ዓዲ ወይ ከዓኒ ፈርሒን ትበሃል ዓዲ ስግር ዓንሰባ ንመንሳዕ ገጽካ ክትከይድ ፍለዳርብ ብስግዲራ ዖና ኣብዚታት ተኣኪቦም ነይሮም ሕጂ እቲ ዝተረኽበ ብድሕሪኡ እንታይ እዩ ሓደ እቲ ኣብኡ ዘሎ ኣብኡ ዝነበረ ሓላፊ ናይቲ ሰራዊት ናይ ኢትዮጵያ ናይ ጦር ሰራዊት እቲ ካልኣይ ሰራዊት ናይ ኢትዮጵያ ዝበሃል ፍሹል እቲ መራሕቲ ተባሂሉ ሓድሽ ተሾመ እርገቱ ዝበሃል ብ1970 ተላኢኹ መፅዩ እቲ ገድሊ ሽዑ ፋሕፋሕ ኢሉ ግዜ ዳርጋ ኣብ 2 ድብ 3 ተገሚዑ ነይሩ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝበሃል ግን ሽዑ ግዜ ከዓኒ ኩሉ እቲ ዲሞክራሲያዊ ሓይሊ ደዓበየ ናይ ጉባኤ ህዝቢ ዝተኻፈሎ ሰራዊት ዝተኻፈሎ ፖለቲከኛታት ከማን ኣብ ከተማታት ሱዳን ዘለዉ ወፃኢ ካብ ሱዳን ዘለዉ ኩሎም ተራኺቦም ንቀዳማይ ጉባኤ ክቀራረቡ ኢሎም ኣብኡ ሙእተመር ወይ ከዓ ጉባኤ ዓዋት ዝበሃል ኣብኡ ተገይሩ ነይሩ ወርሒ 10 እዚ ሓድሽ ሓላፊ ከዓኒ ነዛ ሰውራ ከጥፍኣ ከተማ ከረን ከዓኒ ብሕልፊ እሳን ድያታ ስሚ ናይቲ በርሚል ከምቲ ኣስፋ ወልደ ሚካኤል ናይ መንግስቲ ኤርትራ ሓላፊ ነበር ዳሕራይ ከዓኒ ምክትል ወኪል ናይ ሃይለ ስላሴ ዝኾነ ቀደም 50 ገለን
أبكرن أخي بعد قبر له كم سمي يا تا كوبايا سمي كرن يا تبرميل ماي كان ملو إيرترا تا كوبا حنت كوبايا سمي كرن نقول له تبلاشو الله دبلا زي جنرال زي تشومي إرجتو كا إني سورة خطفو نتعدى السطلة كبلا بكرن كأخي جمر عدد كقبرنا بكرن كما تسمخانو سورة إترا فليت عنيرا هجي كتاتلو سلد نبرو كاب اسمرا وطيو هبرنقا مسبت صحي أبو أدبيوم 4 حيلتاتنا يا جماعة أبو أدبيوم صنيحهم سعيد سارح قبري وتحمبرتي عثمان صالح حامد زبوي زيوم يوم نيروم لومتم حالفتنا نايتن قانتاتات أب مأكل سلد نبرتا ماكينو نشتيها جيب سلد خونت بمدفع غيرهم بكبيت بردو بنعيشت برد غيرهم كم دمسي سوما تشوم إرقتو خا أبو ميتو بهليكوبتر وسيدو مي بان نسمرة أو اسمرة خا ميتو زلكع تعدي كهبرنقا دارقا كباب هبرنقا آيو بالوا تبهل تعلت كأني عسران حدن ورع 10 حادث شحن 907 نيرو حجي التسمع من قصة إثيوبيا بعابيو جانهوي كاني هتصي هاي سلاسة نايب حقي حزن يا تلويت إثيوبيا تيز أمنو هاي سلاسة دا أمنو جنرال سديدو إذا خاني ما أكلنت كخون السراويت كهال أي سراويت السراويت أبتقرأي دلو السراويت كا أبولو النبري أقاتا مخوينو جن تقاد لحارنا تيترا سورة يترا بعبيو مزخلو دخامان مزخلو بأس مستحابا زنبرة ب7 3 4 قانتا سديدهم تغنسيلو حنا نجس بزي النمفداي دايركتلي تي أسرات كاسا فشيل كاي خاتبا هيلو تسويعو أما خارب وينو مالتي بيت منقستي أديس أبا إيرتراغن ناي هصوص التاوي بناي هصوص التاوي مخنيات state of emergency تأويجو سب قبس 16 نقو قبس 16 مشيت قبس 16 نقو كوتصخم دا يقولو تبيلو ناي ديفنس منستر كأني هايلا مريم ماني شمت جنرال تقدم يشمو هايلا مريم خلوتيو كلهم ناي تاريخ ترختي فولتو يوم مزقوبيو زي إيرترا تحتي من محداره هنا مالتي جي تقبركم قبرو ولا نتزو كمان أطفوه تمريتي زاد اللمبر نحنا معسس بدلينا هنا يعني راتا ملختي سلازي أبتان الجنرال تأطللا بحر شدشت معلتي رد 10 شعتن ورا 10 هذا شحنت شعتن 207 أب هبرنقاغا أو بالوا أبو تات دنبرو هزبي أبشيهم هجي تعد خانق قاطعمي تازد فواس دارقا سسان حمشتن سسان قالن سب ميتو معرث لكع دحري 3 معال دخاني أب بسديرة تبهل نعن سباقة صوم تحتوري دو مالتي بسديرة تبهل عدي فلتي بزوحات قطرات متيوم ضمت ولاد نبر شعو بتتساوعيت ناي أما حادر كرنن بتي أسرة كاسا أما حادر نايترا تأكيبهم لزنبر عدية
مزيوم ساعة تشعت نقو كم زي حجي كسنت كله بقرب معلتات اب راديو جهرة بليناي راديو بلينا جهراي ساوعيت ناي دياسبورا ناي دك بلين كالوت كأني دك خران كله تأكيبو سب زارب نيرو وسنت كله ساعة بحلفي أبد مهر نبره كأني شعو دارقا شابعي قلي بتصيحس ولا شامنا يبكرني نيرو دكتور كفل مريم حمدي ساعة تشعت نقيم مزيهم سراويت إثيوبيا يبل أب كتعت يوم استهزبي أبيلو قدلي أبيلو تقادلتي انتاي تقبرو انتاي تبصحو انتاي توم هزو خاني وصل التوالخ بقزاوتهم كلهم وصيوم أبتي عدي تأكيبهم كفيلهم وكيل كاغيرهم أتي وكيل مستي حلافنايتي أنتم حرو مستوهم حرو يزارب نبتح حلاف يخيد كم أقبلوا سنحي لهم كان إسلام بينهم تطولوا كستان بينهم إلهم كم زي حجي توم بعين درائهم أو أزنبرون أبوتاتهم أديتاتهم أحواتهم استقتلوا د سندون بفيديو يكون بتصحف إيو د زنتو دلوه عن حج أبو حجي كلهم أتيهم أمود داتا نحن إسلام كستيان بحال يبلنان حدا حزبينا كل تحوات كمان حنت جزاء إسلام كريستيان كون اليوم كل تحوات كان حدا إسلام حدا كريستيان يقول كله أبقى جزءه إيو تبعي دقرمكم أبزع عدد زيها أتوم كستان مسكال نخي قبرو أبتي أبدوتات ناتهم توم إسلام كأور حين نخي قبرو كلهم أحواس لدخونو تعد كي تفلالي لهم كلت يوم أي ورحي أي مسكال قبر نيرهم معرض زوم عدد يوم كستان كله زعبه مسجد أبتبوتاتي عبدهم نيرو أبسكدو بسكديرة أمود أتاسع السلستن قرن أب مسجد يومهم هليكوبترات كإزارة سلدنا برابط زونا نفاريت كي تحرمكم أتو مسجد تباهرهم أبتا مسجد كاني بفنيستراتات رشاشات يوم قتيلهم ممارد شعو دموتي ميتو قسل غسيلو سبك أني قال يوم أبتي جرادين بتكبع بدلو تصرح نبرو قال يوم أبكرن نبرو قال تشخ أني ناي كوتوليك أبتزونا زنبري أبا تخلاي مانوت مسلني و بماكينو متيوت قناتات كاب فرحين يكون كاب أجربب كتاتلا نيرو سبك أسديدو بتطغى مسجد قالي تنفاس دلوهم سبعتين كسعصهم زلوهم مسبلتو قرب تيس المد مسبلة كسيلهم ترأيو كل سب أبت مسجد ميتو نتم قصولات وسيدهم بمنقدي حشلة بلين ويكا بحليب منتلا بلهم بماكينة ردونا إلهم ببحادة وسيدهم كرن هوسبيتال تيومهم مالك نتي زغبر كاني كسيلهم كبيرهم كابو دوته ألو بهيوته دوته ذكرنستي الله بهيوتهم دوته حدا خلتي ألو حدا كمان أنا قلع نحنا والعب نبنا له جزية والعدنا نبنا له جزية أبتي ناتنا نوم تزنبرنا كرن نيرو صدرو كلهم سلا تودو مس أزمادو ضمتنا بري وموزن التنكتو لا يدخلن مين تالي كم زي هلو أين برم تودي كم خالو تعلو إذن ده تقبره كله أب بسديرة
ኣብ ከረን ዒድ ነይሩ ኣብ መጀመርያ ዒድ መዓልቲ ኩሉ ግዜ እቲ ሰብ ከረን ኣብ ጆኮ ወይ ኣብቲ ናይ ኩዕሶ እግሪ መፃወቲ ኣብኡ እዮም ዝሰግዱ ነይሮም። ሙንሺፕዮ ነይሩ ኣቦይ እብራሂም ኣሕመድዲን እብራሂሞ ዝበሃል ኩሉ ግዜ ኣብ ዒድ ፃዕዳ ንፃዕዳ ተኸዲኑ እቲ ናይ ሙንሺፕዮ እቲ ሓመድ ዝመስል ቀይሩ ፃዕዳ ዝገብር ቆቢዕ ፃዕዳ ገለ እቲ ሰብ ከዓኒ ኣብ መስርዕ ኮፍ ክብል ሕራይ ክሰግድ ከሎ እቲ መስርዕ ደው ንክብል ብፃዕዳ ብኖራ ገይሩ እቲ ሕንፃታት ገብር ነይሩ። ልክዕ ከዓኒ ሰብ ክሳብ ዝሰግድ እሱ እታ ሞተርሳይክል ነይራቶ ብሉ ክሳብ ሎሚ ይዝክራ ብሓደ ወገን ጠጠው ኣቢሉ ብእግሩ ይዘውር ክርኢ ሰብ ከይብል ስነ ስርዓት ክገብር። ኣብዛ መዓልቲ እዚኣ ግን ንሕና ካብ ኣይተዓብር በሃልቲ ገዛውትና ሕለት ደብር ኣብ ሕለ ሱዳን ላዕሊ ማለት እዩ ኣብቲ ጎቦ ኣብቲ እግሪ ጎቦ እዩ እቲ ገዛውትና ዳርጋ 25 ክሳብ 30 ዝበፅሑ ፋሚሊ ዘለዎ እዩ እቲ ናትና ቦታ ማለት እዩ። ካብኡ ተበጊስና ንሰላት አልዒድ እዩ ተባሂሉ ኣነ ምስ ወላድያይ ከዓኒ ሼክ እዩ ነይሩ። ሕጂ ናብ መን ኸዱ ናብቲ ናይ ዓብይ ሼክ ሰይድ ዓብዱላሂ ዝበሃል ናብ ይኽየድ ድሕሪኡ ከዓኒ ባንዴራ ዝመስል ቀጠልያ ኣሎ ናይቶም ሰብ ሃይማኖት ማለት እዩ። ንዑ ሒዝና ንጆኮ እንዳ ሰላት ንኸይድ ካብዚ ኣትሓባብ ዝበሃል ታንተርዋ ናይ ከረን ብኩሉ ሸነኻት ኩሎም ቶም ሰብ መሳጊድ ሰብ ማሕበረኮም ኣብኡ ዘለዉ ናይቲ ዞና እቲ ታሽሞም ሒዞም እቲ ባንዴሮም ሒዞም ገለመለ ይመፁ። ብኡ ሸነኽ ከዓኒ ፍሉጥ ናይ ሰኩናይት ናይቲ እቲ ማሕረቲ ዝግበር ዝነበረ ማለት እዩ። በዓል ፈርሒን በዓል ኣጀርበብ በዓል ፍረዳርብ ብስግዲረ ገለ ዓብይ ሹም ዝነበረ ናይ ሰኩናይት ኸሊፋ ሳልሕ ብእምነት ዝበሃል እሱ ኸማን ሰቡን ጉራብቱን ሒዙ እቲ ናቱ ማሕበረሰብ ወይ ከዓኒ እቶም ኣብቲ ከባቢ ናቱ ዝቕመጡ ኩሎም እታ ቀጠልያ ባንዴሮም ሒዞም ይመፁ ነይሮም። ኣጋጣሚ እዚ መዓልቲ እዚ ኣነ ዝገረመኒ ቅድሚኡ ዘይነበረ ባንዴራ ናይ ኢትዮጵያ ሒዞም መፅኦም። ልክዕ እተን ባንዴራ ናይ ኢትዮጵያ ከዓኒ ምስተን ባንዴራታት ናይቶም ሰብ ኣውቃፍ ወይ ከዓ ናይቶም ኸትሚያ ዝበሃሉ ናይ ዲን ልእስላም ወከልቲ ዝነበሩ ኣብ ከረን ናቶም እየን ኣብቲ ጥቕኡ እቲ ባንዴራታት ነይሩ። ግን ክነብል ከለና ንሕና ካብቲ እንዳ ሰይድ ዓብዱላሂ ልመርቀኒ እንዳ ሲዲ ክንወርድ ከለና ታንኪ ርኢና ኣብቲ ፊትና ሞንጎ እቲ ናይ ዩኒሴፍ ሆስፒታል ኣዳሌት ትበሃል ቀንዲ ሰራሕተኛ ኣብኡ ዝነበረት እሳያ ኸኣታ ኣመሓዳሪት ኣብኡ ታንኪ ርኢና ዳሕራይ ምስ ቀረብና ከዓኒ እንዳቦይ ገብሬ ትበሃል ገብሬ ወልደ ጋብር ወይ ገብረ ጠማዕ ብልዎ ሰብ ከረን ዱካን ነይርዎም ኣብኡ ጓሉ ፋና ትበሃል ትሰርሕ ኣብታ ዱካን ፋና ገብሬ ገዛውቲ ከዓኒ ቁርብ ፅቡቅ ገዛውቲ ነይርዎ። ሓለፍቲ ናይ መንግስቲ ይኹኑ መምህራን ኣምሓሩ ገለመለ ኣብኡ ይካረዩ ነይሮም። ፅቡቅ ገዛውቲ ሰሪሑ ኣቦይ ገብሬ ኣብኡ ከዓ ታንኪ ነይራ። ሓንቲ ከዓኒ መንገዲ ሹቅ ትኸይድ ፋብሪካ ናይ ዕጣን ኣብ ልዕል ዝበለት ሃባ ከዓኒ ኣብኡ ቁርብ ሓንቲ ታንኪ ነይራ። እዘን ታንክታት ኩለን እግረን ሓፂን ዘይኮነ ጎማ እየን ነይራ። እዚ
ነገር ቁርብተይ ነትሰብ ኣሰንቢድዎ ነይሩ ኩላ ሰብ ከዓኒ ጸሎት ትገብር ነይራ ሱቕ ኢላ ምስጋድ ከዓ ተጀመረ ኣብ ምስጋድ ውድእ ምስ በሉ ብድሕሪ ስብከት ኣሎ እቲ ሼክ ምስ ወድአ ሰላቱ ኣብ ወንበር ደው ኢሉ ይህብ ማለት እዩ ስብከቱ ሕጂ ሽዑ እቲ ጅምር ኣቢሉስ ዳርጋ 3 ደቂቃ ከይተዛረበ ወመንእሰይ ገዛ ይነድድ ኣሎ ላዕሊ ኣብ ዝሕለት ደብር ኣርክቡ ኣጥፍእዎ ዝሓቡ ኢሉ ኩላትና ገዛውትና ስለ ዝነበረ ኣነ ብሕልፊ ገዛውተይ ስለ ዝነበረ እቶም ደገዛውተይ ገለመለ ኩላትና ሰሳእና ካብ ኢድካ ሒዝካ ጉያ ንላዕሊ ኮይኑ እቲ ሰብ ፋሕ ኢሉ ሓንቲ ዝተገብረ ነገር ኣይነበረን ብድሕሪና እንታይ ከም ዝገብሩ እቶም ሰብ ሰላት ኣይንፈልጥን ግን ሓንቲ ኣፀቢቕና ንፈልጣ ነገር ጥይት ጓሕ ከም ዘይበለት ኢና ንፈልጥ እዚ ኣብቲ መዓልቲ ብስግዲራ ጠፍኣሉ ዘላ እዩ ብከምዚ ሰብ ተሻቂሉ ሓዲሩ ኣብ ከረን ፅብሒቱ ሰዓት 9 ድኸውን ተኽሲ ተሰሚዑ ኣነ ባዕለይ ምስ ሓደ ወድዖና ብሽክሌታ ንካረሞ ንላመድ ኣብኡ ከለና ቀሲና ብኢድና ሒዝና ንኸይድ ዳሕራይ ከዓ ቁርብተይ ውፅእ ምስ በና ካብቲ ሹቕ ንስቀላ ቀሲና ከዓኒ ክሳብ ዖና ንበፅሕ ዳሕራይ ዖና ሕልፍ ኢልና ከዓኒ ሸምሊኽ ዝበሃል ቦታ ኣሎ መዓት ጀራዲን ገለመለ ነይሩ እቲ ምሳይ ዝነበረ ወዲ ከዓኒ ናይ ስድርኡ ጃርዲን ኣብኡ ስለ ዝነበረ ኣብኡ ንኸይድ ተባሂልና ኔን ናይ 50 ዓመት ስለ ዝኽርዖናን ብስድ ኢራን ክቡራትን ፍትዋትን ህዛብ ዖናን ብስድ ኢራን ክዝክረኩም ፈትየ ኣሕዋተይ ኣሓተይ ፍንጫል መሰንገል እየ በኣርሜናዊ ጭካኔ ስርዓት ሃይለ ስላሴ ገሌኹም ብሳንጃ ገሌኹም ብጠበንጃ ገሌኹም ብሓዊ ሃልሃልታ ካብ ትፍለዩና 50 ዓመት ቆፂርና ኣውያትኩምን ጥርዓንኩምን ኣብ ፀማም እዝኒ ወዲቑ ተፈሪድኩም ብመትርየስ ክትመሓው ኣብ ሓጎታት ይኹም ነርኩም ለባማት ዓባያት ይኽን ነርክን ለውሃት ኣቦታት ይኹም ነርኩም ጠዋራት ኣዴታት ይኽን ነርክን ጥዑማት ምርዑት ይኽን ነርክን ስሉማት ኣጓብዝ ይኹም ነርኩም ሓያላት ህፃናት ይኹም ነርኩም ዕሸላት ለከምኹም ደኣ ብጃምላ ጨካናት ጎመዳ لكمكم دقا بجاملة شكانات قومدا وحد نقو قد 50 عمت صحاي بريقا خم أملا حداس معالتي تقلقلا تقمطعونا خم لمادهم سبوراي أبورايهم سمال أبشيخهم حرستوت أبقراوتهم شكالو أبجردينهم كتا كلهم أووانينهم تبقيسهم يوم نيرهم انتخوني حدا ጨካን ሓይሊ ነይሩ ቂም ተኸልኪሉ ከደቀሰ ዝሓደረ ብፅምእ ደም ዝነደረ ወታደራዊ መካይን ተጻዒኑ ጠያይቱ ለጉይሙ ሳንጃታቱ ስሒሉ መላስኣውያት ክስእኑ ሰላማውያን ሰብ ከም ቆጽሊ ከርግፍባ ኣርፊዱ ምሉእ ከተማ ኸረን ብትክጸልሚቱ بتخصي صميمه أيوعال أيتحدر ينيرو أماسيو معاد كم زورده كله مسفرده أوياتنا أويات كونه حزبي الصبو خرد أبيات مسبله ويوجع كان حيلي انبيو زبله أويات مسمرره كل أرى مستعمه نصب حياتي كقبر زتبينه نصبحاتي يخبر زتبينه كرم بخرنا تمهراي شكالاي حرستاي نقاداي أفرازا مقبري أب إيدو علبا مجنزي أمنكبو نعونا يوزو حزي زبزب نابله ويوشن شروطات صروي ماي زاريتي أبتاتا كال معالتي دم تقبيهم زي حبرهم يوم مسيرهم
ክፉእ ትርኢት ትባርኤና ሬሳታት ተዘርዩ ዘለልዮ ዘይብሉ ወዲ ሰብ ንቡር ስኢኑ ሬሳታት ብዓሰርቴታት ናይ ጉድጎዳጉድ ኣብ ሓደ ጉድጓድ መስተንክር የተገይሩ ኣብዖና ዘይሓዊ ቁስሊ ኣብ ሓንጎልና ክንዝክረኩም ኢና ክሳብ ዘለና ጎዲልኩምና ብዙሕ ጉሂና ብሄግናኩም ብዙሕ ተሃንጢና መስተንክር እዩ ተኣምር በሰላና እናተነቕሰ ደምኩም ስለ ዘይቀሰነ ቀተልትኩም ብገበኖም ከይተኸሱ ኣየዋ ከይተነስሑ ይቕሬታ ከይሓተቱ ካሕሳ ከይከፈሉ ኣይክንድቅስን ኢና ወትሩ ኣውያት ንጹሃት ኣዕጽምቲ ብፁዓት ኮታነ ይጠፍእ ነይበንን ታሪኽኩም ነባሪ ተወርቕዩ ብኽብሪ በሉ ብሰላም ዕረፉ እፎይታ ዝተንፍሱ ዘለኣለማውያን ኢኹም ህያው እዩ ዝኽርኹም ተራኻ ግን ኣብቲ ካምቦ ቦሊስ ዝበሃል ካብቲ ከተማ ጎቲትና ወፂና ካብ ወዲ ቪቶ ዝበሃል በዓል ብሽክሌታ ዘካሪ ተኻሪና ብኡ ክንወርድ ንዳዓሪ ገዝና ንዳዓሪ ገዝና ክንከይድ ክንብል ዋሊኮ ትበሃል ሓንቲ ታባ ኣላ ኣብ ትሕቲኣ ጀራዲን ዝገለሎ እዛ ታባ እዚኣ ኣብ ልዕሊኣ ተደይብካ ዖና ኢኻ ትርኢ ብድሕሪኣ ከዓኒ ፎርቶ ብዓብዩ እቲ ፎርቶ ናይቲ ሰራዊት ኢትዮጵያ ዝነበሮ መዓት መዳፍዕን መዓት ገለመለን ዘለዎ ኣሎ ሰራዊት ኣጋር ክኸይድ ትምሳይ ዘሎ ወዲ ርእዩ እዚኦም ናበይ ይኸዱ ኣለዉ በብሓደ እዮም ተር ኢሎም ሓደ መስርዕ እዩ ኣብታ ዋሊኮ ትበሃል ታባ ደይቦም በቲ ታባ ኣቢሎም ከዓ ንታሕቲ ንዕና ወሪዶም ንሕና ሕጂ ከይተበገስና ነቲ ኩነታት ክንርኢ ዳርጋ ደቓይ ኣይገበርን ተኽሲ ተሰሚዑ መድፍዕ ከዓ ኸሪሙ ካብቲ ፎርቶ ሽዑ ግዜ እቲ መድፍዕ ክህረም ከሎ እቲ ገዝኡ ደንደለ ወዲ ሳልሕ ይሽሙ ዳሕራይ ከማ ብኡ ቢሉ ይገርመካ እዩ ሰብ ዘይፍልጠት ኩላትና ኩሉ ሰብ በብ ዘለዎ በብ ዝሰምዖ ስለ ዝዛረብ ቁርብቲ ሓንጎሉ ትንኩፍ እዩ ነይሩ ገለ ድብል ኣብ ፌስቡክ ሰሚዐ ሓደ ግዜ ኣነ ሕጂ ብዛዕባ ዝወድኸ ንቁርብቲ ብዓረብ ኮይኑ እምበር ፅሒፈ እያ ነይረ ሳልሕ ተካሲኡ ሽሙ ሳልሕ መሓመድ ሓመድ ሽዑ መዓልቲ እዚ መድፍዕ ክትኮስ ከሎ ኣብክኡ ተዋሒስዎ ካብ ቤት ማእሰርቲ ውፅኡ ሳልሕ ብዙሕ ኣይፀንሐን ኣብታ ዓዲ መመፅኡ ክፍርም ነይርዎ ድሕሪ ሰሙን ገለ ዝኸውን ወዲ ኣይረኣይናዮን ኣብቲ ገዛውትና ናብ ገድሊ ተፀንቢሩ ክንደይ ዓመት ከኣነ ካብ ሰብዓ ጀሚርካ ክሳብ መወዳእታ 67 ኣብ ደንከል ነይሩ ኣብ ደንከል ከኣኒ ተወጊኡ ኣነ መውጋእቲ 2-3 ግዜ ተወጊኡ ኢሎሞ ግን ኣነ ዝፈልጦ ናይ እግሩ መውጋእቲ እዩ ነይሩ ዳሕራይ ኣብ 80ታት ድሕሪ ናፅነት ከኣኒ እቲ ቦታ ናይ መውጋእቲ ኣይተበለን ንምንታይ ሽኮርያ ስለዝሓዘቶ ሽኮር ስለዝሓመ ማለት እዩ ህዝቢ ኸረም ኩሉ እንዳተሻቐለ ሓዲሩ ገሊኡ ፋሕተርተር ዝበለ ኣሎ እዚ ሬሳ ንምቕባር ከዓ ዝፈተነ ነይሩ ግን ስለዝፈርህት ሰብ السيد عبد الله المرغني دبهال حلافي ناي وي شيخ ناي تا ختمه ناي ختمية دبهال فقدنا حتى كحتت حجي شعوتي جنرال شعب نبره دندد نبره اتي حجوزات نبره بقاطع حجي سلالي رخبكو جن اتغند زندد نبره ولا لا شمو يبرو زم حرايزي
إذا كل سب أنديدو أبيلوس እንደገና ንዑ ከዓነ ክትሓቶ ነዚ ሰላማዊ ህዝቢ እዚ ዝሓረድካዮ ክንቀብሮ ሰብ ምትፈራ ስኢኑ ግን ኣብ መወዳእታ እቶም ዓበይቲ ከተማ ሰይድ ዓብዱላሂ አልመርቀኒ መሪሕዎም እቶም ኩለፋእ ናቱ ከዓ እቶም ተኸተልትን እቶም ኣመሓደርትን መሻይኽ ናይቶም ختمية كيدوم حتيتومو كسب كنكبر إلو وسن ساعات يبوم كلاي معلتي بليتي كلهم توم أبتندا سيد عبد الله تأكيبهم زنبرو سبات يدولو نبزوحات سبات دويلهم حجة مال خمان فليتي حاده دويلهم لنا أوتيستان دي خا تخيلي خامس زوارنا سب كبرينا ترحنا إلومو السخاء قربتي سقا مقا إلو كنا موداتا تبقيسو خيدو تي سيد عبد الله بهالت حرافة نايتي شيخ نايتا ختما بعبيو السخاء مال ماكينو سب تم دارس نيرا ناي أبو يحمد نور ياقوت بهال سرعي كاني أبو بكر ياقوت حمد نور ياقوت قلت يوم ماكينهم كمان وقعات قصولات تم لالس نيرا خاب عونا ني هوسبيتال كرن قن تي عبر رول تساوتي مستر هيو نيرو أمريكاوي كان ستيشن نبر عسكري نيرو أبتي على المشن يو على سراحي أبتي كان ستيشن جن أبكرن كأنا ما عرفني راتهم أب جراند هوتيل كل جزء نحن خنريهم نخيدنا مصدق ومس أنستوم مس جراي مسوت تا جراند هوتيل كوعسو تعاوتو جل جبرو بولي بولو نريهم سبكاني انت انشوا انت طبق انت جله حيزلو مصنتهم قلعهم ماستيكا هاي هبونانيرو إذا سبعي زجن سبعوي نيرو هاي بحكي روحي نيرو ومشن كانيرو مثلني ننتهي بيت متناي صمامات غيرو نيرو أبدعاري كومو كمان هوسبيتال سريحو بيت خريستيان كا بيت مت سريحو شنارات بهالبوتا أبوش تقرن كان لالم بهال تقع فورتو ويتقع تي أما حادر نايكرن جزء ابتدأ مجمريا جزء باندنا نايكرن ني أورفانس وي زختامات وي أبو دي بلون وي دخاتات قلعو ينقد نيرو مستر هيو بلوتي مسبيتو مارتي مارتا تبهال اليوم شعو جزعونا ني وقعت كالعلن كيدهم ماكينهم كمان ملو معلتي تبلي أنا حجناتي تمكرو أبو انتهي يونيرو مس تي ودعونا مساي دنبري كن كيد مجمري معلت سويل كان أنا سنة السجن صدروا أبو سلط نبرو حفتو ما انتاني راتو حتى حفتو خامع بايو أديو قال أبيهم نيرو أقاد عم خوينو قنا أبو خال جزاني رو أب مأكل كرن إيه نيرو حجي شو معلتهم كيلاي كأنهم تودم صبو حدير أنا خاف جزاي نعي خاني أب صدرات الشاول النورو حتى النين عباين أدي أمارتي أب عونا خيهلو ينيرو تعباينا أب جزوان دا يتمت ولكن أبزي وازنتت يعني رقدم عن سبها مالتي جن أتو قربو كاف هاجر سب أتو أبزي عبيد ولا قطرات مستبالو قرب تيكا وازنتت وزيلهم أب موشات بهالبوتا نيرم عن سبها مستقر كمالتي أبتي مسراقاوي شنخ نيرو عن سبها
أنا كمان كابو خيدر إيمي كابو انتهي خمسة هوني فلت كن بسبعة قد مش دشت ورح أدمي زي ترخبنا يعونا عونا متيم أبو نيرم دا محمود زاقراي بال أنا هجي كلاي معلتي نتعركي بجزو خيدة يرهبون نوك وسب كغبر كيدو أنا كمان قلت وعي نيرة كنداي شعوع عنا دخل بزحي نبرن حجة سمع دلخو قالي تمهرو ذنوبرو بتناي إسلامية بيت تمرتي إسلاميك بيت تمرتي مستوم مشايخهم كيدهم كقبرو كحجزو هاينو تايسب دمو بزحي نيرة شو عدت بيتن حمسان تباهيلو الله قال لي وخان الشيخ كمان دبل له قن هجي جميل سرد التي ممزقاب نايتهم مسناد نايتهم دقسلو اتهم زمتو ببو قنسب دفلت ويكاب صدرو دموتي ويس دقسل دفلت تخينو كنقر حونا أستاذ أحمد محمد على الراجي قرب جزية حنت فيلم كم سنة قربنايو وقالوا كمان ببش أنا قوم حجي يمزقوا له يسندوا له جن ترغبوا كسب حجي كاب شو عتمي 250 كسب حسب ما يتومي دبح أبعونه توسخي نايب الديرة خاني كاب كسب حجي دكتور كفر مريم حمدي 100 بتصيح له درجة 200 سنة دولار له 200 سنة حمشتن دولار له خلته 100 دولار توم ناي هورنجا أجن سنة حمشتن سبيهم تبعي له مال زخلو كقبر كل سب أنا نتاحت الناي وتا عباينا نمدلاي وأنا حليفهم على عبيتي ساعة يتخيدنا تبع الخلوط ولا خيده أركب مالتي عونا حجي يمان تسقام كل جراديني مستي دعاريت ربا كل جرديني حساب عن سبعة بتصح أو بتصح مسبولكو نشتلي بينتو اللي بطلع لي دعاريت وحج نعاسقر بل اندامي ستيريو قصولات حيزهم نافو سبيتال قصون كودو ليه قلت تقولكو حتني أبتا ماكينة حتني نيرا نشتي قولعا نيرا تقول شو من تورحي ساخمان توقيا قوالا نيرا كل تعامة قلم ساخمان توقيا شعو أي فلد كن أما تاقن الساز قول تجنين وزيدة دم كتنزح رياء حليفهم مالتي حليفهم بقولته بس مبادخ أنا حتني أي بالكو هاي سوعكوها أبتي بوتا مسمى أخذن يمان تساقامتي عونا كله فحم كوينة غزاوتي ترح عجيتي تري مالتي بحلفي قالي قلامي تستغيل دول دارقا أبو خلوتي قالي أفحم كوينة قالي دويلو تريوها نتودي حتى تعركي علي كذاهم ده بالله أي زاربن ودخلت مالي جميري نبعي نيرو نفسه غير رد بل أبو خلنا حجي أبتجر دينا توم شملي يخطب بهالتابوتا خبعونا من قد 3 كيلومتر بناتي قمت أبو سرح النبري تدي تقاقي النبي شمو انتهي كم بلاي فلا تكون دم نيرو نتسألها يتقبرسو وسرحات سيدي يتقبر بليناي كريستيانيو السوق دم قالت الأخاخي ومتى كله قال يوم كحطه سمع كابي متها بسديرة أبين سب أبيلي ودارجا استغفر تغبيرو قال يوم هوسبيتال ليت بليتي هوسبيتال توسيديو أنا قل حجب خاميو ده حرايم ده عصرت عمد قلب بينه السوداء تن ريساتات أبلع لي سلود وضعه ميتو مسيلهم سديران يرمالتي شو معلتي حجعونا
ከመይ ኣሎ እቶም ስድርኡ እቶም ሰብኡ ወቶም ብዓብዪ እቶም ሙሉእ ዕድሚኡ ዳርጋ ኣብቲ ጃርዲን ዝሰርሓሎም ነበረ እንዳኣክተ ከመይ ኣለዉ እንታይ ተበፅሐ እንታይ ተረኽበ ክብል መፅዩ ኣነ እቲ ገዛውቲ ኩሉ እንዳሓትናይ ሓንቲ ግዜ መፅአ ነይረ የማን ፀጋም ክርኢ ወላ ክፈልጦ ይከኣልኩን ሰብ ተሓተትኩ ኩሎም ክረድኡ እዮም መፅኦም ካብቲ ኣከባቢ ዋዝንተት ሓመልማሎ ምንዳድ ካብ ቤጁክ ሸነኽ ብኔው ከዓኒ እቶም ደገ ጎቦታት ወፂኦም ዝነበሩ ሰብ ፈርሐን ይኹኑ ሰብ ኣጀርበብ ገለሜታት እዩ ህዝቢ ማንም ትፈልጥ የለን ዳሓይ ግልፅ ተበልኩ ኣብ ሓንቲ ገዛ ባሽሙሬ ኣብቲ ዝፈልጦ ገዛ እንዳኣክተ ዝበሃል የማን እብሪቕ ነይራ እብሪቕ እዚ ውዱእ ዝገብርሉ ማለት እዩ እዚ ኣብሪቕ እዚኣ እቲ መኽደኒ ናታ ናይ እንታይ ሽሙ እዩ ነይሩ ናይ እዚ ተዓፅሚ ናይ ዕፉን ዕፉን ምስ በላዕካዮ ትተረፍ ፍሉጥ እዩ እዚ ኣብ እብሪቕ ይኹን ሓርቢ ናይ ማይ ወይ ከዓኒ እዚ ሃወት ናይ ፀባ ገለመለ ከም መኽደኒ ወይ ግርባ ናይ ማይ ጥቀመሉ እዮም ዝዕፉን እሱ ሕጂ ሰብኣይ ታሽሙ ገይርዋን ኣነ ግን እዚኣ እብሪቕ እዚኣ ምዝ መኽደና ቅድሚ ዒድ ብሓንቲ መዓልቲ ኣብ ሆስፒታል እያ ነይረ እሳ እዛ ኣጋጣሚ ንዓይ ትገርመኒ ክሳብ ሎሚ ኣይርስዕን ከዓ ሕጂ ነቲ ወዲ ሓቲተ ስማዕ ዓለይ እዚ ዳቲ እብሪቕ ናይ ኣባሓጎኻ ዘይኮነን ኢለዮ ኣብኡ ከይህሉ ገለ ምሳይ ከይዱ ኣይተዛረበን እሱ እኮ ካብቲ ማለት ሒዙ ዘረባ ዳርጋ ቋሪፂ እዩ ነይሩ እዚ ይነብዕ ጥራሕ እዚ ኣብሪቕ ናይ ኣባሓጎኻ ኢና ኣባሓጎኻ ኣበይ ኣሎ ርኢ ጥራሕ ነቲ ገዛ ነዲዱ ይርኢ ነቲ ኣብሪቕ ይርኢ ናብ ኣቦኡ ከዓ ተመሊሱ ሓንቲ ከይተዛረበ ኣነ ሕጂ ነቲ ከም ዓራት 4 ዕንጨይቲ ነይሩ ፈሓም ኮይኑ ኣብቲ ነይሩ ድንን ኢለ ታሕቲ ዝረኣኹ ከምዚ ዝተጠቕለለ ጨርቂ ሰብኣይ ነዲዱ ኣብኡ ወዲቑ ነይሩ ታሕቲ ኣባሓጉ እዩ ኣብቲ ሆስፒታል ክንከዶ ከለና ነጊሩኒ ነይሩ ካብ ቤት ትምህርቲ ወፂና ንሕና ኣደይ ትብለካላ ኣይትምፃዕዑና ክሳብ ትጥዒ ክሳብ ትድልድል ኣብቲ ሆስፒታልካ ፅናሕ ድሓን እዩ ዒድ ተርክበሉ ኢኻ ኣብኡ ስገድ ኢላ ትከማማ ኢልዎ ሰብኣይ ግን ስራሕካ ግበር ድሓን ኣነ ባዕለይ ዝገብሮ ፈልጥ እየ ተዋፃእኒ ክገብር እየ ኢሉ ብብለይ ንመለሽሉ ሰብኣይ ግን ዒድ ምስ ኮነ ካብቲ ሆስፒታል ወፂኡ ሰጊዱ ዳር ምስጋድ ከዓ ንዕሆና ካልኣይ መዓልቲ ከዓ ነታ ዕድሜታ ፅሕፍቲ ናቱ ከምኣ ስለ ዝነበረት ኣብኡ ሓሪሩ ኣብኡ መይቱ ማለት እዩ ኩሎም ኣሽማት ሰከረ ንፈልጥዎም ገሊኡ ሰምዕ ነይረ ባሻ ይሕመድ ዓሊ ዶ ገለ ክብሉ ታሕተነይ ከዓ ርአያት ቆሲላ መወዳእታ ዳሕራይ እቲ ኢዳ ተሰይራ ማለት እዩ ክልተ ቦታ ወታ ጓል 8 ወርሒ ከዓ ሞይታ እታ ምስኣ ዝነበረት ሕጂ እሳ ትብል ብሓንቲ ጥይት እዩ ኣበይ ትኸድ ኣለኺ ኢሉኒ ብትግርኛ ትብል እቲ ወታደር ጥይት ተኪሱ ሕጂ ጥይት ምስ ተኮሰሎም ከዓኒ ሓንቲ ጥይት እያ እታ ንእሽተይ ኣብዚ ሒዛታ ስለዝነበረት ነታ ቆልዓ ብዚታ ሒዛታ ስለዝነበረት እታ ንእሽተይ ከዓ ኣብዚ ምስኣ ነይራ ናብኣ ለጊባ ሰለስቲኦም ብሓንቲ ጥይት ትብል ሓትነይ ማለት እዩ ሕጂ ዕሪፋ ቅድሚ 4 ዓመት እታ ጓል ሰንኪላ ማለት እዩ ሕጂ እታ ኢዳ ፅፍፃፍ ኣለዉ ይርአ እዩ ጉህድ እዩ ሓትነይ ከዓኒ ክልተ ቦታ ተሰይራ ከላታ ኢዳ
ክሳብ ሕጂ ትነብር ነይራ ማለት እዩ 2016 15 ዓሪፋ ድሕሪኡ ዓባይና ነይራ ንዓ ክንደሊ ገዛባ እንዳት እያ ዘላ ኣብዚ ዘላ ኣብዚኣ ዘላ ንክንብል ኣብ መወዳእታ ኣብቲ ሓደ ሸነኽ ነይሩ عونا حجي نت من قد نساح القصو دخيت سجر نايتي قدنايا دلا كسابتي وحج ناي دعارخ عتزرقح كدمكو نشتي يعني لا دحريقن دعا بيتهم كلهم قطرات أكيبو ما بمسخروا دارقا قطع بجابي قاليو همان تريخ حدش ينيرو تقزاوتي تي سعر بعري قزاوت السرحلو حدش ولات كانجا خمانتي قندتي تحت شنخ نايتي أقدر سرحلو كانجا حدش مخانو تريخ أنا جيت قزاوت حدش نراقو نتي والكو تمت بلعلي خانت فورتو مس تحس أونو مسلكم سجل ملخا يرايكا أبو أتقري دموتي نبتة أتقي خيدة سبق أبر أبتي تشوف بب حمشتي ببر بعتي ببرو منيرم زيامني أقليتكم هذا هو قال ورك خيلو رأيس كقول بنشتلي سانجا زم حرستو يقول أبجبون ويا أبزبونهم حيزهم هذا ويا لما دلتهم لما وتيهم أجنتي نابنت خمسة جريت يكون وي ورقي يكون برور يكون أبرسي بقبرو أديتات نوع حجي خصاب كابت تشوقر فليخا كتوصص جزيل خمتز مثلا أنا شعو يقلت في أمنيرو تجزي حجي وسون جزي هيبو ممكن نبرو دحرينا فلينا حجي بلا ما جرام قرصو مسجوقرو مسجلم إليو قال يوم منديل قبرو قال يوم قول منيا سيت منيا فليكم هذا لهم كباس ماذا سبتلو نوع يوهبو ذكر النخاني أبوي أبتم دمزقو نيرو ذكر النخمان حدا وريتهم كل بروري نيرو برأسها حد سبيتي وريتهم كهبوه خلو نتيجة قري الجيشهم لحراي مسكورة سمارة أم منديل غيرو بالعالي تحفلو نيرو أزي ذكر اليوم كم زندا قبر خلو أنا نكتب قبل زي مستومتكو أدقي ريه أدقي أنا بتيت توقعينير ترى أخاتي أدقي محسن هذا خلتي أطال كلامنا كلن توقعين ميتن مالتي حنت جزا كمان وشتي دارجا انتهينتو دي فلت انسسايقن تا قسا نديدة وشت نديدة أقادامي حنت قسا نديدة نيرا بس همان رئيه أبتشافي أبريق كان زي ناي سب صلاة كقبر ودود قبرلو وي دقن خوات مبزحت مسلام تقوملو أبريق ماي من يوم ديم دخدن دقه تدربي نير خمزي بس نسرعت ديكونس تدربي خمز وديو نير أي استبهال كل نمبر فرق نفسنا يسب نديدو فرق خان الدق نيرو حجر سب وديو كاب زين العلي وشتي دلو نديديو كاب بركن تحت خان يريرو حجي أتي تاشمس أتأجر مسراهو أتي عنكم قلملا نايس بيت مخانو الرجاجيزة بزي قمتكو أنا كل دريسات نيو يدل بلا الله بتي عنا تعباي عنا ناي كلام نفلتا إذا أجن تعباي كوينا ترى ما لازم حلفي مستعنكي إن إشتلي برور نيروا قلت يا كل جزيس مثلا عباي أي صحتوني وريده كابتي تابا وردي له ني نتبع بيتي أزمادو
هونو أنا أبوي كلهم نجيريهم عباي أمزهم دلّا كذا بانداي كونت دلّا حجسا عيدنا بانا متيا بدحرينا بحواتها خيدا ريرات خونات حباب بدحري خاني أبو خلا عيد أنا بقولا خيدا مالتي وأبو حديرة صحفتا خوينو خان عدنا خوينو سو متاهلاي معلت نبوي تغيرتي صراحتي أبو خا ميتانو أنا تقدر مني تي ناي بس ديراي هون تقدر كله كم حجي حجة قبر دلو سب منتاي تقبر منطقة لمن قال له كم ضيف اللي دلو شو كمان كما يعني عالم بله بزح يسمع سب الناس قد خلو خرش رش بحوي أبعونا أنا بتيتن بحون كنا دت سب أب سديرا بتأيت أب أورنجا كومو أب كالي بوتات كمان كومو عدبريم كومو قوموت كومو عسوس كومو شعب كومو هرقيقو كومو عالم كنا يسمع عالم سمامي عالم شو سمامي نيرو انتدا حنت زي مسامنو نهاية سلاسي تي ناي وصاي سندنو دلدول نيرو زيادة فاليتواني إثيوبيا مس عالم أمريكان إنجليزن توم حيالات كاني مسو نيرو مجمريا تا ناي تا ليج ناي كدمي يونايتد نيشن دنبرت نايتهم أبتو قست تسعروا تأخيبهم أخيبا قبرو هيدا سلاسي كيدوهم بزعبان هيدا ثلاثة زاري بزعبا قالي حجي السو في تارقا فلوت سلا نبري السو دبلوم ترحيم نسمع عمبر حادا بوش قن الزي وري نايزو ندقي دوتي اتي أمريكاوي مستر هيو من يقتل عنه أبي إثيوبيا يلو صحيفو يلوم السقاني معت سألتات غير نيرو يقول مستر هيو أن سبيتو كمان جن السم تقم فتيرو من نفسهم كمتي أوروبا أمريكان سلو دخونو شارلو كالا أقباب أمبر كمزي خمن سسا يمان تقام سبحون ببارودن كقتل أي تصبين سلازي بزحات أبتنا مشتري سرح النبرو هذا حاو تسمعي عم تبحلا أبو تسرح النبرة ممهر ناتو مسكرنك تقلز كله أب هوسبيتال ناي كرن استوقون نبلون مستر هيو مسويتو وتم حكايم كاليوم كله اتي نعونا زنددي اتعونا زنددي وتم خطلوز نبري حجي شمو ما يحسكونا له نتوم زقصلو خري متي حجي سيت مستري وشت مستوم حمومات سلد نبرت مستوم وقع سلد نبرت إسغاق انتهت قبر متي خابزي إيلاتو يبل حجي تراخا معت كتع معت وعوعتا وينو تلوتا أبتو هوسبيتال كابتا سبيتي تقلاقلن كابتا هوسبيتال وزخ بالكل تامع صخاني مستر هيو بعبيو يرخبو حجس منقستي تيبع بعبيو نحزبا خمزة تقبر قليلو وزح تزاريبو إذا بايزد دويلو أسمرا أديس أبا دويلو زيام سوات زيام كم زيو تم دقفتي شفاتي يوم مالتي خمس غيره حجي مستر هيو وسبيتو مارتينا أب عشرين أربعة دي سبعان كلتن ساعات كوز درلو كاب إثيوبيا وخاب إريترا توسينو سبعي وزينو أنا خب سبكرن كاد سبع النبركو أتي تن كاميرا مسؤول نبرة مسويتو كله تفيلم وسيدهم كاميرا بتروحوا يبلو سلازل سبعي مسوات أجن نعين مسكر سلده هنا بعين سلده رأيت صحيفه
ኣብ ኢትዮጵያስ መን ይቀትል ኣሎ ኢሉ ኣርቲክል ፅሒፉ በዚ ከዓኒ ተፈሊጡ እቲ ናይ ዑና ጉዳይ ሰብኣይ እዚ ከዓ ክሳብ ሕጂ ቀረባ ሰብ ቀረባ ግዜያት ኣብ ኤርትሪያን ኣብ ከረን ሃይ ስኩል ሪዩኒየን ይኹን ኣብ ይመፅእ የዛርብዎ ታሪክ ካብኡ ከዓ ዝወሰዱ ብዙሓት ኣለዉ ኣሕዋትና ብሕልፊ ብኣሜሪካ እዚ ኩሉ ዘዕለልኩኹም ናይ ዑናን ብስግዲራን እዩ እታ ናይ ዒድ ኣባሕቶ ክመፅእ ተኮይኑ እሞ ከመይ ገይሮም እዮም መን እዩ ገዛኻ አንድድ ትበሎ ኣብቲ ግዜ ዒድ ቅድሚ ዑና ማለት እዩ ነዞም ሰገድቲ ኩሎም ኣመንቲ ምስልምና ክርሸሹ ክሞቱ ተሓሲቡ ከሎ እቲ ገዛ ደንደደ እንታይ ርእዩ እዩ መን ከ ኢልዎ ንምንታይ ከዓ ገይርዎ ድብል ሕቶ ኩሉ ግዜ ይመፅእ ኣነ ሕጂ ትወዲ ገድሊ ኸይዱ ገድሊ ተፀንቢሩ ክንደይ ዓመታት ኣብ ደንከል ከም ዝነበረ ስለትፈልጦ እየ ጎረቤተይ እዚኣ ብዙሕ ሕቶ ነይሩ መን ሓደሲ እቲ ጀነራል እቲ ባዕሉ እቲ ወላላ ዝብልዎ ዘለዉ ዓርኩ ነይሩ ንዓርኩ ነጊሩ ኣነ ግን ነቶም ዓበይቲ ኸረን ሓትት ነይረ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ቁርብተይ ክንምዝግብ ሕጂ ዓበይቲ ኸረን ከዓኒ ብሕልፊ ኣቦይ ወላድየይ ቅድሚ ቁርብ ኣዋርሒ ዓሪፉ 93 ዓመት ከመይ ገይሮም ሳልሕሲ መን እዩ ገዛኻ እንድበሎ ክብሎ ከለኹ እታ ጉዳይ እቶም ጀነራላት ክዘራርቡ ከለዉ ሰሚዕዎም እቲ ኤስዲኦ ናይ ከረን ዝነበረ ሰይድ መሓመድ ትበሃል ኢሉ እዚ ሰይድ መሓመድ እዚ ሰብ ከረን ክሳብ 77 መሓመድ ሳልሕ ጉላይ እያ ትፈልጥ ክልቲኦም ከማን ካብ ሕርጊጎ እዮም ካብ ባፅዕ እዮም ድሕሪ እምባይ ሃብቲ መሓመድ ሳልሕ ጉላይ ነይሩ ብድሕሪኡ ከዓኒ እዚ መሓመድ ሰይድ ነይሩ ብድሕሪኡ ሳልሕ ጉላይ ክሳብ 77 ሳልሕ ጉላይ እዩ ነይሩ ድሕሪኡ ብደርጊ ዝመፁ ካልኦት ኣለዉ ሕጂ እዚ መሓመድ ሰይድ ኣብ ክዘራረቡ ከለዉ ሰሚዑ እዩ ዝብል ኣቦይ ወላድየይ ማለት እዩ እሱ ከዓኒ ንመን እሞ ኣሚነ ክነግር ሕጂ ቁርብ ስድርኡን ገለመንን ዝፈልጥ ኣብ ሕርጊጎ ቀደም ኣብ ከረን ተቐማጢ ከረን ብንእሽትዮ ኣብ ከረን ተቐመጥ ዓብድራሒም ዑስማን ኬክያ ዝበሃል ነይሩ ናብኡ ከዓ ይኸዶ ስለዝነበረ የዕልሉ ሻሂ ሰትዩ ብሓደ ስለ ፋሚሊኦም ስለዝፋለጡ ማለት እዩ ከምዚ ሎ ጉዳይ ኣነ ግን ህዝበይ ከይጉዳእ ንመን ክነግር ኢለ ቁርብተይ ሸጊራትኒ ነይራ እዚኣ ሕጂ ከዓ ንዓኻ ነግረካ ኣለኹ ኢልዎ ይበሃል እሱ ከዓኒ ተኺሉ ነቶም ኣውቃፍ ናይ መስጊድ ወይ ናይቲ ጉዳያት ናይ እስላም ብምልኡ ዝከታተሉ ብታ ከተማ ነጊርዎም ኣብዚኦም ሕጂ መን ኣሎ ቃዲ ሙሳ ኣደም ዕምራን ኣባል ፓርላማ ናይ ኤርትራ ነበር ኣቦ ወንበር ናይ ፌደራል ፓርላማ ናይ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ናይ ኤርትራን ኢትዮጵያን ወከልቲ ዘለዎ ኣቦ ወንበር ነበር ፍሉጥ ነይሩ ብተፃራርነቱ ንሃይለ ስላሴ ይኹን ነቶም ወከልቶ ብኤርትራ ዝነበሩ እዚ ኣብ መወዳእታ 60 ድሕሪ
ፌደራል ምፍራሱ እሞ ኤርትራ ምስ ተጎጠት በኢትዮጵያ ክረኑ ተመሊሱ ኣመሓዳርቲ ናይ ክረን ዝነበረ ከዓ እምበያብቲ እዚ ሰብኣይ ኩሉ ክረን ሰላም የብላን ፀጥታ ክንሕሉ ግብሪ ተዓና እዩ ሰብኣይ ዝንተሎ ተባሂሉ ንታሽሙ ዝኸደ ኣስመራ ብሄሊኮፕተር መፅኦም ወሲዶሞ ኣስመራ መርመራ ተገይሩሉ ብሓለፍቲ ናይቲ መንግስቲ ብድሕሪኡ ንዓሰብ ሰይዶሞ ዓሰብ ከዓ ነቲ ዋዒ ኣይተሰማምዖን ንሰንዓፈ ሰይዶሞ ኣብ ሰንዓፈ ከዓ እንደገና ንባፅዕ ሰይዶሞ ኣብ 67 ከዓኒ ጥሮታ ኢሎም ግን ካብ ዓዲ ከይወፅእ ወላ ንሓጅ ወላ ንዑምራ ወላ ዝኾነ ኣይወፅን ክሳብ ድምውት ዕድሚኡ 108 ኮይኑ ኣብ ክረን ነበር ብሰላሕታ ብዙሕ ከይተዛረበ ኩሉ ስርሓት ተሰላስል ነበረ ካብ ገዝኡ ነይሩ ዝሰብ ናብኡ በፂሑ ወረ እሱ ከዓኒ ምስቶም ሕጂ ሽዑ ቀንዲ ሓላፊ ናይቲ ውሽጣዊ ስርርዕ ናይ ከተማ ነበር መሐመድ መራነት እበሃል እዚ መሐመድ መራነት ከዓኒ ነቶም ናይ ጀብሃ ኣቢልዎም ኣልጢፎም ከምዚ ክገብሩ ዘለዎም ተኣዛዝ እዩ ከምኡ መሓላሊፉ ዳርጋቲ ግዜ 24 ሰዓት ከማን ኣይከውንን ነዚያ ነገር እዚያ ባንዴራ ናይ ኢትዮጵያ ሒዞም ክመፁ እቶም መሻይኽ ኣብቲ ናይ ሰላት ቦታ ኣብቲ ናይ መስገዲ ኣብ ጆኮ ወዳሕራይ ከዓኒ ነቲ ሳልሕ ዝበሃል ከዓኒ ስሩዕ ናይ ጀብሃ ውሽጢ ዝነበር ገዝኡ ከንድድ እዚ ኩሉ ተቢሎም ሰብ ከዓኒ ነቲ ሓዊ ከጥፊ ኢሉ ፋሕፋሕ ክብል እቲ ፕላን ገይሮሞ ዝነበሩ ከዓ ፋሕ ክብሎም ተባሂሉ እዚያ ምስጢር እዚያ ድሕሪ 42 ዓመት ካብ ኣነ ካብ ኣቦይ ወላዲ ሰማዕኳ ማለት እዩ እሱ ከዓ ዓርኮም እዩ ንኩሎም ኣብቲ ናይ ሃይማኖት ቁርብቲ ሓላፍነት ስለ ዝነበሮ እቲ ዓብድራሒም ኬክያ ዝበሃል ከዓ ነቲ መጀመርያ ትወረድ ሰማዒ ካብቲ ኤስዲኦ ናይቲ ከተማ ብምስጢር ካብ ዓርኩ ነይሩ ነቦይ ማለት እዩ ሕጂታ እዚኣ ሓቅነታን ዝያዳ ንምፅራይ ከዓኒ ግዜ ኣይወስድን እዩ እንተዳ ሰብ ተበጊሱ ንክንሰንዶ እዚ ክስነድ ምንቲ ኣብቲ ታሪክ ግን ዕለት ክንዲ ዝድዮ ዒድ ነይሩ ዶ ኣይኮነን ድብል መዓት ኣብቲ ፌስቡክ ገለመለ ክተዓት ትሰምዕ እየ ግን ብስግዲራ ንኣብነት ሓውና ዶክተር ክፍለ ማርያም ሓምደ ዕለት 30 ነይራ ዒድ ከዓ ነይሩ ይብል ካልኦት ከዓኒ ፅባሕ ዒድ ክበሃል እያ ነይራ ብስግዲራ እብልሶም ከዓ ደቂ እቲ ከባቢ ቁሩብ ከዓ ብዕድመ ደሓን ዝነበሩ ክርድኡ ዝኽእሉ ነይሮም ማለት እዩ እዚ ኮይኑ ጡ ኮይኑ መንግስቲ ኤርትራ ከማን ብውሽጢ ግፍዒ ብዝበሃል ኣርእስቲ ዓብይ ቮልዩም ፅሒፎም እቲ መዓልቲ ከዓኒ ቁርብተይ ፍልይ ኢሉ ኣሎ እዚ ግን መፅናዕቲ ዘድልየ እምበር ተረኽቦ ኩሉ ሰብ ከምዛ ድሕከያ ዘሎ ወይ ከዓ ከምዚ ጥቀስ ዘሎ እዩ ብብዙሓት ብኡስታዝ ሳርሕ ቃዲ ኣብ ነጋሪት ከማን ገሊፁ እቲ ናቱ ተመክሮን እቲ መብዛሕትኡ እቲ ዛንታ እሱ እዩ ግን ኣብቲ መዓልትታት ከዓ ንቁርብተይ ምፅፋፍ የድሊ እምበር እቲ ዝተረኽበ ብዑና ከምዚ ነይሩ ናይ በስግዲራ ከዓ ቅድሚኡ ናይ ሃብረንጋቃ ከዓ ቅድሚኡ ነዚ ኩሉ ከዓ ደምፀ እቲ መቕተልቲ ናይቲ ጀነራል ተሾመ እርገቱ በጋጣሚ ኣምሓራይ ተቐቲሉ ገለ ክንብል ፀኒሕና ንኣይሽቶ ከለና ኣብ ሳይክሎፔድያ ክረኦ ከለኹ ተሾመ እርገቱ ኣምሓራይ ዘይኮነስ ጉራጌ ከም ዝነበረ የፈሊጠ እዚ ግን ኣየገድስን እዩ
أمحراي ስለነበረ ቀታሊ ነይሩ تخالق كأني أرومو يكون قراغو يكون حنتي جيجا يبلون أي تساتفن أي تبرن كتبن أي تخان سيستم يو توم كان دي والكمال اختي زنبرو أديس أبا ناي أرومو كل اليوم وي أمحارو يوم نيرم جن مسار حد غنم كأخب كله أطريوم يوم إثيوبيا ونتكون أمحراي تكون لك كما أرثوذكس تكون لك يعني راح جنابنا كنيسات تقوينه ورا قلا زي دارجة زي إثيوبيا يدري نيرو مارتين أمو داتا زخلو زي تمرتن كوننا إيو دزمتو دلو ناي رحق تاريخ كايكونا ناي تماليو كدميو كمان الله بمحارو يخون بدقاروت بدلات النبرة الله كله قل الزن خيد القم بخميك فتح الله الزن كمان حدا حتى ملا زيناوي أبسمرة نحنا أي قريتات حن ساعتي يدرد الله بزحكي نبل ملا زيناوي قسلهم رسعوا أي تحكه نحن كمان قسلنا أي نحكن إلو بخمس دي خود دات نقل وي بحولتي نايسوات غير كابعونا حولت نايسوات بشعب تغير الحكي زي بإرترا نقريو تغير له أشمات كتكاس له خفلت له كسند له أمودا تخاتي بيع نزل نقر زخفوسو قال أكشن كوسد له كم سنة كمان كقرب علم نخافر دبيتات كمان كقرب له نقفيتهم كالعلو هذا صقن نقر تلغى أنا خصقنو يقبع بزي بزح كي بلنا نخلو سماعي كمسجن دلي ني تي في أدالك عدل ذهبني نزان اشتري تمكروي ككافل ندكي الحزبي ندك عدي إريتراوين بملهم كا يمسجنون تي في أدال زي ودحنكم حوكم عبد الفتاح عبد الخليفة سلام مساهم يهون أو متعايق زي خاني أبصبق زي يراخبنا دبركو يسنابتكم إذننا زفوس بمهلتن دعان لبنا زرسرس بمقوتن دوقعان عد مسلم كريستيان عد صلوت عد سجدان سب داويت سب قرآن قنيت وشتنا حدا زدولو لسانان لبنان هجرز مزمرو كمزي كنسنا سب تاريخ حدنت من يزبتكو تناتنا سنسلت أتا من يوم زفلاليونا زي حلم حلامي بزوحات زبلونا بتينوم كم إدني إن كلنا رأس علم حلف غلو زانتانا زنببوو بقمتالو انت قوزا زيونان نفسهم كتعمو كرجات هانتفهم سراي تدقمو إيرتاو النتي يقيرني دمو عادي بزوح فتاويا ززر كبز وعلبا عين حسا وزوفها بزبانا ززر كبز وعلبا بدك يا تمن تتغليلا عوشتا أفعوت هقبيلا ويعدي مدرخ كعياير زبنا أنه أمامنا خنعيك أمزانا خمحو مقالح تاوعي دولنا نقالحو قرصم سمرتنا يو شقراتنا زفتحو كم قدمنا نسمر بيتنا خندبل إلي إلكانبل بحدنت نزمر
ጻውዒት ቃልስና ካብ ታሪኽ ይጀምር ካብ ስሩኽና ኣልዮ ክርዳድ ቤትና ኢለ በዛ ዝኾነ ናይ ዝመሪር ቃንዛና ሓንሳብ ምስለ ገበዝ ዘበት ዘቕበፀና ነጽነት መንጢሉ ሓርነት ዝኽናልና ሕድሪ ዝጠለመ ደርሆ ኸይነቀወ ሕልምና ዝቐበረ ብደም ዝጨቀወ እንዳና ኸፍርስ ቀሲኑ ዘይሓድር ብሓንቲ መልሓሱ ምስ ክልተ ዝመክር ከምኡ ካብ ኮነ ምንባርና ንገድሊ ከምኡ ካብ ኮነ ዕጫና ንገድሊ ዘመንና እንሆ ጻውዒት ይደሊ ቅልጽብና ይሕበር ኣብ ሓደ ሓይሊ ታሪኽና ኸይበርስ ኣብ ከውሒ ክንጽሕፎ ከም ቀደም ዝሓለፈ ብድሆ ግዜና እዩ ዝዘመን ፈጠርቲ መስተርሁ ኣብ እግርና ተመን ኣብ ኢድና ኣሎ በትሪ ኣብ ደገሎ ዓመት ኣብ ውሽጥና ቐታሊ ከምቲ ንናጽነት ንሓርነት ኣሎ ገድሊ ንዘምር ብሓድነት ሓድነት እዩ ሓይሊ ሩሕ ኣይኮነን ታሪኽ ነባይ ታሪኽ ብዙሕ ፈታውያ ዘዘርከበ ዝውዕልባ ዓይኒ ሓሳብ ሙዙፍ ኣብ ዝባና ዘዘርከበ ዝውዕልባ ዝመረጽከያ ምግቢ ክትበልዕ ዕድል ዘይረኸብካ መመሪጾም ዝበልዑኻን ዘባልዑኻን መራሕቲ ኣብ ስልጣን ኮፍ ክብሉ ኣይተፍቅድ نعرق كم قدمنا مو نفرر فتغيروا بلعلينا من زي فكر كم قدم الله كي تغير كم إيزالو كمي تغنيو زغبركم تغاتاتلتنا بنغربالكم زلنا اواناو كونتات ترئيو زلوكم زنا تساتفهم بلبي كمسكناكم يدليم ولا تدقفنا ولا تزلفنا تساتفهم تراي فلينا ندبلكو نابنا يلو متصحفي كسقاقركم قدميو جن مأتوي كم يرتراو متن أبادي سابا نويح كم استقمتكن مالت كباب شوعة عمد بزوح ناقر كعزابن كستوعلن سنهايم نتي استعذبكون استمكركون نهزبيكا كافلن أو وشتي يرترايخون أب دياسبورا زغمت وقرنا مالت اتن هزبي إثيوبيا بقربا خكتاتلوم زي تسنحه زخون حفشاو زخون ليلا تكبر زقد دكا نقرالو بيني زستوعلو زي كونا ناي بوزحاتا سبهوليوم بحصر زبده هزبي إثيوبيا بطعم طعم هزبيوم بفلايكا هزب غتما أديس أبان كتماتات تقراين بزعباز هزبي أسفح بيلا أبز قربا أوان تعزبتاي قلت لكم دلومجن بزعباتهم وش تعدن أبدجن كوينهم بتبعتن ببقعتن بتوفاينت أب قدها جروم بحلاف النزواس ومخانومي درجة زبزحو غازيتنياتات صحافتي أكتيفيست بوليتيكينياتات أرتيستن نيزهاجر درجة تحت 5 عدميهم قدماي منيستر نبعلو 44 عدميو اتم ورياتن أب بوليتيكا زهاجر قولو احترازلوهم بعد مخران كله اتزعبي درجة 5 عدميو مبزحتهم جنا كاب 4 نتحتيهم ازي بتاريخ كران كله حد شايكونن اتهم نصور ايرترا بسنة حساب يخونو بقبر كساتو في الزخدون عدميهم زبزحو تحت 25 كم زنبورو الزكاريو اتي ابز اوان زي حدش زلو قرنبيت جنا اتي ابسوساتات بايرتراويانن بتقارن من انسيا زبحال زنبرا مريحترا من انسيا تاب كالسي لومي بعبلا لمتن اب ايتوبيا خرا مجماريوم بفلاي نظام وشت إثيوبيا خوينوم موت اسر بيتن مفررحن كالق نهيوتهم زفاتاتن تنكر مدرخنا تفتنون كساب كسددون عدلنا هالوم بتبعزت أمات أمزلو من إنسيات غازيتينياتات أرتيستن بوليتيكينياتاتن كيدناوكم كحل فايدلن إثيوبيان بمنصر إيرتراويان زحلفوان زنبروان زلو منبر فتسيمكا موادر يبلو من اتي زبز هزبي إثيوبيا بزعبا إيرترا ولا حانتا يفلتنيم اتي هزبي إيرترا زحالفو زل حسمون دارقا أبزع عمتيوم كفلتو جميروم كبالي كال اتي بزعبا قوام بايتو سرعة فتحن كال انو مويت نحلنا اتي بزعبا أب قزا عدخا قزا خسر رحي فكادكانيو أب بانكي زأتخايا جنزب كاب حاموش الشحن لعلقتو وتصاي فكادكان نلتشنسا تمرتي مسل مقاشي ترف او وش تعدغا زلو مسل من قسقات سقامات
ብጋዜጣ ብሬድዮ ክፍኖ ምስ ጀመረ ብፍጹም ብዘይካ ጽጽዋይ ሓቂ ኮይኑ ኣይስምዖምን ፈጺሞም ከኣምኑኻ ይጽገሙ ህዝቢ ኤርትራ እኮ ከመይ ዝበለ ጅግና ህዝቢ እንዴ ከመይ ኣቢሎም ከምዚ ዓይነት ግፍዒ ይጻወሩ እዚ ፈጺምካ ዘሕሰብ ነገር ኢሎም ጋን ዝኾኖም እቶም ዝበዝሑ እዮም ከምቲ ሓደ ፍቱው ኮሜድያን ኢትዮጵያዊ ዝበሎ ኣብ ኢትዮጵያ እምባ ጠባቕ ዝበሃል ትካል ኣሎም እዚ ንብዓት ህዝቢ ዝከታተል ትካል ይብሎ እቲ ኮሜድያን ህዝቢ ንኸይነብዕ ዘይኮነ ንዋሕዚ ንብዓቱ ንኸይደረቕ ብጥብቂ ዝከታተል ትካል እዩ ብኸምኡ ንብዓትና ዘየቋርፅ ክብል ዝሓጭጨሉ ናይ ሎሚ ጽሑፈይ ቀንዲ ንኣብ ኤርትራ ዘለዎ ሰበስልጣን ዘተኮረ እዩ ብፍላይካ እቶም ሃገራዊ ድሕነት ሃገራዊ ጸጥታ ምክልኻል ሃገር ካልኦት ክንብሎም ይሓይሽ ብሳጎም ክንጽውዖም ላዕለዎት ኣካላት ሓቂ እቲ ኮሜድያን እዞም ላዕለዋይ ኣካል ዝበሃሉሲ መዓስዮም ምስ መንግስታዊ ኣካላት ዝራኸቡን ዝላለዩን ዝበሎ ብኣግርሞት ናይ ኤርትራ ሃገራዊ ድሕነት ላዕለዋይ ተሓታትሲ እንታይ ይስርሑ ኢልካ ሓቲትካ ፈጺምካ መልሲ ኣይትረኽበሉን ነዚ ህዝብና ይኹን ሃገርናሲ ካብ ምንታይ ከተድሑና ኢኻ ሃገራዊ ድሕነት ኣብ ዝብል ገዚፍ ኣርእስቲ ተጽዒድካ ትነብር እቲ ሃገራዊ ድሕነት ዝበሃልሲ ናይ ብሓቂ ንህዝቢ ይኹን ነዚ ሃገር ካብ ጥፍኣት ካብ ስግኣት ካብ ፍትሒ ኣልቦነትን ሓደጋታትን ከድሕን ዝጸናሕኹ ትካል ኢሉ ንሓደ መዓልቲ ክሕተት ምዃኑ ኣሚኑ ብሕልናን ብሓላፍነትን ክሕተት ምዃኑ ይፈልጥ ዶ ወይስ ከምቲ ኮሜድያን ዝበሎ እዚ ሃገር ንኸይትድሕንን ዝሕንሕን ዝሰርሕን ትካል እዩ ትካል ሃገራዊ ድሕነት እቲ ምክልኻል ሃገር ዝበሃል ነዚ ህዝቢሲ እንታይ ከይመፆ ዝከላኸል እዩ ህዝቢ ብስእነት ብድኽነት ብሽቕለት ኣልቦነት ብስግኣትን መንበሪ ኣባይትን ሲኢኑ ንቡር ሕክምና ንኸይረክብ ብዝለዓለ እንዳተሰርሓሉ እቲ ላህመት ሕብረተሰብ ዝኾነ ጸጋታት ሃገር ክስደድ ክጸነት እናረኣያሲ ንመን ካብ መን እንታይ ክባቑጥ እዩ ምክልኻል ሃገር ዝበሃል እንታይን ካብ መንን ክከላኸለልና ናይ ምክልኻል ዓቕምኻ ዘዳኽም ምክልኻል ሃገር ንጥፍኣት ህዝብኻን ሃገርካን ተዓኒዱ ዝዕዘብን ባዕሉ ድሕነትካ ዝስውርን ትካል ሃገራዊ ድሕነት ብዓብዩ ካብ ህዝቢ ተሓቢኡን ተሰዊርን ዝነብር መራሒ ህዝብን ሃገርን ኢልካ ክትጽውዖ ካብ ዝሕፍርን ዘዋርድን ግርምቢጥ ተራ ይፈልጥን ሕጂ ኢሳያሲ ብሓደ ወጻእተኛ ጋዜጠኛ ማለት ናይ ውሽጢ ጋዜጠኛ ስለ ዘይብልናየ ስማዕስከ ኢሳያስ ፕሬዚደንት ሳጉ ሽፍታሲ ብኣኻይ ተጀሚሩ ኣብ ኤርትራ እሞ ንስኻ ነዚ ህዝቢ መራሒ ኢኻ ተጻሒፍካ ዘለኻ እሞ ንመን ኢኻ ብልክዕ ትመርሕ ዘለኻ ካበየናይ ኣምፂኻ ናበየናይ ኢኻ ትመርሖም ዘለኻ እስከ ንስኻ መራሒ ካብ ትኸውን ነዚ ህዝቢ ዘይነበሮ ሰሪሐለይ ትብሎ ነገር ጥቀሰለይ እንተዝበሃልሲ እንታይ ይምልስ ባፅዕ ሉል ትበሃል ነራ ናይ ቀይሕ ባሕሪ ሉል ኮይና ተሪፋ የላን ሉል ኣይኮነ ተፈላገለ ይኮነ ታበላ ኣለውን ባፅዕ ኣላ የላ ዓሰብ ኣላ የላ ኣብ ታሪክ ቃልሲ ኤርትራ ብዙሓት ተኣምር ዝሰርሑ ተጋደልቲ ነይሮም እዮም በብግዜኦም ከ ነናቶም ተራ ተፃዊቶም ሓሊፎም እዮም ገለ ካብቶም ድንቅታት ሓለፍቲ ከም በዓል ጀነራል ዑቅባ ኣብርሃ ዝኣመሰሉ ስትራቴጂስት ጀነራል ይዝከረኒ ውግእ ስለምንታይን መዓስን ከም ዝካየድ ኣጸቢቑ ዝፈልጥ ጀነራል ነቲ ውግእ በይናዊ ብዘይፍቓድ ህዝብን ብተደጋጋሚ ምስ ሱዳን የመን ጅቡቲ ኢትዮጵያን ብዙርያ ሓዊ ዝኣጎደልና ኣብ 2000 ዓመተ ምህረት ቃለ መሕተት ኣብ ዝገበረሉ ጀነራል ዑቅባ ኣብርሃ እዚ ኩናት ንህዝቢ ኤርትራ ኣብዚ ግዜ እዚ ፈጺሙ ኣየድልዮን እዩ ኣብዚ እዋን እዚ ህዝቢ ብሰውራ ምኽንያት ዝተኸልፉ ዕድላት ክመልስ ክዕርፍ ክመሃር ብትምህርቲ ብስነ ፍልጠትን ቴክኖሎጅን ክስጉም ከም ህዝቢ ብቁጠባ ክዓቢ ንቡር ጣዕሚ ናጽነት ከስተማቕር ክስስን እዩ ዝግባእ ንሕና ክሳዕ ክንዲ ንኹናት ዝደረኽ ስጋኣታት የብልናን ዋላ ስጋኣት እንተዝህልውን ኤርትራ ብውሕዱ ን10 ዓመት ብዘይውግእ ቁጠባዊ ገስጋስ ክትገብር ክትክእል ነይርዋ ንምንታይ ከምዚ ዓይነት ንዕንወትን ህዝብና ዝዕድም استراتيجياو ጌጋታት ንፍጽም እዚ ኣብ መጻኢ ከቢድ ዋጋ ከፍለና እዩ ዝበለ ትምኩር በሊሕ ክንደይ ዓበይቲ ዕውታት ውግእ ዝመርሐ ጀነራል ዑቅባ ኣብርሃም ኣብ ታሪክ ሰውራ ኤርትራ ንቕሓት ውዳበ ወንን ሓይልን ዝፈጥር ፖለቲካ እንተልዒልካ ድሩዕ ብቐዳምነት ከይጠቐስካ ይተሓልፍን ብረት ዘይኮነ ፖለቲካዊ ንቕሓትን መትከልን እዩ ዝዋጋእ ዝተባህለውን እዚ ምንጩ ኣብ ታሪክ ሰውራ ኤርትራ ድሕነት ጸጥታ ሓበሬታን ትንተናን ሓደ ካብቶም ንሰውራ ኤርትራ ዓበይቲ ቅያታት ክሰርሑ ካብቶም መሰረታዊ ረቓሒታት ካብ ዝነበሩ ሓደ በቲ ሓደ ምኩርን በሊሕን ወሳንን ዝኾነ ጴጥሮስ ሰሎምን ዝምራሕ ዝነበረ ትካል ስላያን ሓበሬታን ትንተናን እዩ ኩሎምቶም ነዚ ጽንኩር ኩነታት ዘሳጉርና ጀጋኑና ከም በዓል ኢብራሂም ዓፋ ዓሊ ኢብራሂም
ጀነራል ዑመር ጠዊል ኮሎኔል ወዲ ዓሊ ሳልሕ ዑስማን ወዘተ ክዝከሩ ይኽእሉ እዞም ሓርበኛታት ተጋደልቲ ኣብያለው ንመንን ስለመንን እዮም ብተወፋይነት ሓሊፎም ካብዚኦም ትበልፁ ዲኹም ዳ ንምንታይ ህዝብን ሃገርን ከዓኑ ስቑኢልኩም ትዕዘቡ ትማሊ እቲ ካልእ መልክዕ ስብእኑ ንጎኒ ገዲፍና ክንደይ ስትራቴጅያዊ ወተሃደራዊ ቅያታት ዝሓንፀፀን ዘተግበረን በሊሕ ጀነራል ናዘዝቲ ሰራዊት ኤርትራ ብስልትን ብስትራቴጅን ብኣዝዩ ዘደንቕ ኣመሃራ ወተሃደራውያን ኣዘዝቲ ዝመሃረ ዝኮስኮሰ ንነብሱ ኣማዕቢሉ ንብፆቱ ከይደቀሰ ብትግሃዝ ዝመሃረን ዘሰልጠነን ምቑሉልን ልዙብን ምዕቡልን ዝኾነ ጀነራል ፍጹም ኣብ ታሪክ ኤርትራ ዝጠቅም ኣበርክቶ ከም ዘይገበረ ከም ሓደ ተራ ዘይረብሕ ሰብ ኣብ ርእሲ ከተማና ኣብ ውሽጢ ህዝቢ ብከምዚ ዝኣመሰለ ንዕቐት ከም በጊዕ ቀጥቂጦም ዝሓተሉ ዘይብሉ ጀነራል ስብሓት ኤፍሬምሲ ምስ ምንታይ ይቁፀር ከመይ ድዩ ትሕልናኹም ብጻይኩም ደይኮነን እዚ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ስብሓት ኤፍሬም ከም ንዕቐት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራን ኣብ ልዕሊ ዞም ግዜኹም ትፅበዩ ዘለኹም ጀነራላትን ላዕለዎት መኮንናትን እዩ እንታይ እዚ ከመይ ዘይስማዓኩም ወተሃደራት ዘይኮንኩምን ሓደ ፈራሕ ተኽላ በብሓደ ክፃወተልኩም ከመይ ድ ኮይኑ ትስብእነት ህዝብን ሃገርን ብሕሱም ከዓኑ ድሕነት ህዝብን ሃገርን ኣብ ሓደጋ ክወድቕ ዘይተኸላኸልኩም ዳ መዓሲኹም ክትከላኸልሉ እንታይ ምስ ኮነ እቲ ህዝብሲ ዘድሕኖ ዝከላኸለሉ ተባዕ ጀነራል ስለ ዝሰኣነ ርሒቁልኩም ተበታቲኑ ነታ ነብስኹም ከተድሕኑ ዘይትኽእሉ ክሳዕ ክንደዚ ብራዕዲ ዝተዋሓጥኩም ዲኹም እቶም ሰባት ኢሳያስ ካብ ዝኾነ መራሓብ ኣፍሪቃ ካብ ዝተረኣዩ ብብልሽውና ዝጠስጠሰ ሓሳውን መታለልን ከዳዕን መዳህለልን እሞ ዝኾነ ልዕሊኹምሲ ትረፍ ንስኹም ምስ ሞት ክትፋጠጡ ክትዋግኡን ከተዋግኡን ከለኹም ኣብ ወፃኢ ብገንዘብ ህዝቢ ዝሸርሙጥን ዝሃለልን ዝነበረ ተበላፅ ተኹላሲ ከመይ እዩ እቶም ሰባት ኣብ ውግኣት ኣናብስን ኣናበርን ትበሃሉ ዝነበርኩም ሰባትሲ ብሓደ ተኹላ ክትህደኑ ኣቱም ማእከሎትን ላዕለዎት መኮንናት ከምኡውን ጀነራል መኮንናት ሓይልታት ምክልኻል ኤርትራ እስከቲ ንህዝቢ ወይ ንሃገር ምክልኻል ሲፅናሃልኩም እሞ ነዛ ንነብስኹም ኩልኹም ሰራዊት ኤርትራ ካብ ሕጂ ንኔው ምሩኻት ኢኹም ኢድኩም ሃቢሉ ከየጥፋኣኩምሲ ፕሮኣክቲቭ ኩኑ ከይትቐደሙ እዛ ዓድል እዚኣ ከይተምልጠኩም እዛ ቅነ እዚኣ ንዓኹም እታ ናይ መወዳእታ ስረኹም ተረጋግፁላ ወርቃዊት ዕድልኩም እያ ህዝቢ ብምሉኡ ኣብ ጎንኹም እዩ ተናብቡ ሕጂ እቲ ቀዳምነት ክውሰድ ዘለዎ ስጉምቲ እዚ ናይ ሓሶት ኮሮና ክጠሓስ ኣለዎ ብምሉእ ህዝብን ሰራዊትን ኣብዛ ሰሙን እዚኣ እቲ ብምስምስ ኮሮና ኣሲሩኩም ዘሎ ስርዓት እንብበልዎ ጠሓስዎ ንዘይሕጋዊ ባርባራዊ ጉጅለ ሕግታቱ ጠሓስዎ ፖሊስን ወተሃደራትን ነዚ ናይ ህዝቢ ተቃውሞን ናዕብን ተፀንበርዎ ኣብ ኤርትራ ንሲቪል ጥራይ ፈሊ ዘጥቅዕ ንወተሃደራት ዘየጥቅዕ ፍሉይ ኮሮና የለን ኣብዚ እዋን እዚ ሰራዊትና ህዝብና እዩ ሰራዊትና ብዓብዩ ንህዝብን ንሃገርን ኣብ ዘየረብሕ ንሓደጋ ኮሮና ብዘቃልዕ መንገዲ ኣብ ዝተፈላለዩ ወተሃደራዊ ንጥፈታት ዝንቀሳቐስ እንተኮይኑ ከመይ ንስኹም ኣይትንቀሳቐሱን ህዝቢ ሙሉእ ዝኣስር ኣብ ዓለም ርኢናን ሰሚዕናን ኣይንፈልጥን ኣሽምባይ ኣብ ኤርትራ እዝግሄር ዝሰማያ ፈፂሙ ናይ ኮሮና ስግኣት ዘይብላሲ እተን ቀንዲ በዚ ቫይረስ ተጠቃዓ ሃገራት ከማን ፈፂሙ ከምዚ ናይ ኤርትራ ዓይነት ካለ መልክዕ ናይ ጀኖሳይድ ተራእይን ተሰሚዕና ኣይፈልጥን እዚ ኩሉ ሓላፍነት ብዝለዓለ ዝሕተተሉ እቶም ብስም ሃገራዊ ድሕነት ሃገራዊ ፀጥታ ምክልኻል ሃገር ብሓላፍነት ተሰኪሞም ህዝብን ሃገርን ኣብ ናይ ሓደጋ ስግኣት እናሃለወ ዝኾነ ስጉምቲ ብዘይምውሳድ ብዝለዓለ ገበን ሃገራዊ ክሕደት ዘሕትት እዩ ህዝቢ ኤርትራ ንባርባራዊ ጉጅለ ኢሳያስ ከም ኣብ ዓለም ካብ ዝተረኣዩ ፀላእቲ ህዝቢ ኤርትራ ናይ ቀዳማይ ደመኛ ፀላኢ ስለ ዘቐመጦ ንላበዎ ወይ ንምሕፀኖ የብልናን ንደመኛ ፀላእ ዝበቅዕ ስጉምቲ ክውሰዶ ጥራይ ፈሪድዎ ዘሎ ነዚኣ ኸ ኢሳያስ ኣፀቢቑ ይፈልጣ እዩ ነዚ ኩሉ ህፁፅን ዘየላቡን መፀዋዕታ ብቐዳምነት ንስለህላወኹም ነዚ ህዝቢ ናትካይና ዶንጊናካይና ብሰንክና ተገፊዕካን ተሰዲድካን ኢኻ ዝሓለፈ በደልና ሕጂ ብደምና ክንካሕሰካይና ትብሉላ ናይ መወዳእታ ሰዓታት ሕጂ እያ ህዝቢ ኣባኹም ብዙሕ እምነት ኣለዎ ጌና ኣይቀበፀኩምን ርኸብ ኣይትስኣን ኢልኩም ከይተቃበፅኩም ዝቃበፅ ኣቃብፁ ድሓር ከይትጠዓሱ ጠጥዑም የስማዕና ሓውኹም ማቴዎስ ዘላለም